مرچیگیں دیوان ءِ مئے اولی گشتانک دیوک، مئے دیوان ءِ ہاسیں مہمان واجہ مولانا عبدالسلام عارف ءَ گوں دستبندی کہ آ بیت ءُ وتی ہیالاں درانگاز بکنت۔ واجہ مولانا عبدالسلام عارف صاحب۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. منی دانشور ءُ زبان زانت ءُ علم ءُ ادب ءِ چیدگیں برات ءُ براہندگاں، واجہ دکتر بامری صاحب، واجہ اصغر علی آزگ، واجہ عابد براہوئی، واجہ کامریڈ عبدالواحد، واجہ اسحاق خاموش، اے واجہ ادا نشتگاں، درا اوشتاتگاں۔ ماشاءاللہ، درا ہستیاں، اللہ اش ہست کن۔ ءُ درا مزن قدیں مردم انت کہ اللہ پاک قدش گیش برز کنات۔ منی واجہ، من نزاناں گپ ءَ چہ کجا شروع کناں ءُ کجا گورا برانی۔ یکی وا کتاب ءِ واہند حضرت مولانا محمد عبداللہ روانبد کہ آ وتی ذات ءِ تہا یک انجمنے، یک کنزگی ءِ تہا تو بگو یک دریائے ءُ یک انسانی قدی ءِ تہا علم ءُ عقل ءُ مارشت ءُ احساس ءُ شعور ءِ یک بلاہیں کاروان ءُ قافلے۔ ہمے پیما کتاب ءِ چن ءُ لانچ کنوک ءُ آئی فرہنگی ءُ لغتی اعتبار ءَ گیشینوکیں واجہ مرحوم استاد سربازی بلاہیں ہستی ات۔ آ دوستاں کہ واجہ ءَ را دیست ات، چہ آئی علمی قد ءُ قامت ءَ سہی ءُ سرپد اتنت ءُ ماشاءاللہ اے قوم ءِ چہ ہما عظیمیں ہستیان اتنت کہ قوم ہمیشہ اے پیمیں مردمانی زیر منت ایں، آیانی احسان ءِ چیرا ایں۔ ہرچ قومے کہ بہ بی، آرا وتی دانشمند ءُ شاعر ءُ ادیب ءُ باشعوریں مردمانی احسان سرایاں، یعنی کوپگ ءَ۔ دومی من اے خبر ءَ عرض کنگ لوٹاں کہ بلوچ قوم یک قومے کہ آ گوں ایدگہ قوماں سیاد ءُ سانگبند ءُ ہمراہ ءُ ہمساہگ ہم ہست انت ءُ ہنچو کہ ہر یک قومے ءَ را وتا اے واہگ ءُ تمنا ہست انت کہ آرا یک قومے زانگ بہ بیت، اے چیزے تہا بلوچ چہ ہر کس ءَ لائق تر انت، گیشتر حق دار۔ یک قومے مستقلیں، بلے خونی مان، عربی خونی مان، عجمی خونی مان، چہ اے مجمع الاقوام والقبائل بگوشنی، تمام قوم ءُ قبیلہ یعنی تہا اشی، ءُ ایدگہ قوم ہم انچا۔ چونیں کہ، پرچہ کہ کلکم من آدم و آدم من تراب، آدمی اولاد ہے۔ آدم علیہ السلام اللہ چہ خاک پیدا فرمائے۔ اے تمام معاملات ہستاں۔ ءُ دومی، بلوچ قوم ءَ را وتی یک تہذیبے، یک تمدنے، یک مزاجے، یک کلچرے کہ ہا، اے نظام ءُ اے دودے ساٹگ ءُ تحفظ دیگ ءُ پرورش دیگ ءُ شنگ کنگ ءُ تالان کنگ ءِ تہا عالمانی کردار اولی انت۔ اول عالم کہ پیشا کسے کہ علمی اعتبار ءَ چہ اندازہ مزن بوتا، آ مچکک مستر بوتا، نامی بوتا ملا۔ مئے دورا اے ملا حقیریں لفظے، ملا اے، ملا، یعنی کہ دومی معنی ملا اے مئے دورا، یعنی کسے کہ ہچ نہ زان۔ حالانکہ زانوک بوتگ انت ملا۔ چونکہ ملا فاضل وتی دورا وت وتی ہم عصراں کہ یک بلاہیں درزنے ادیب و شاعراں کہ ہر یکے وتی جاہ یک نامے۔ چہ آئی پیسر، چہ آئی رند، ملا فاضلی بابت ءَ اومان ءَ ما یک مضمونے ونتت کہ گوشی ملا فاضل شپا واب تہا قرآن ونت۔ شپ ء واب ء تہا کہ قرآن وانت، گڑا پت و ماتاں آئیں و نزان چی وانی، چی نہ وانی۔ اشاں برت استاد ء کرا شکایت کہ شپ ء مئے چک رپٹی، باریں جنی، باریں فلانی۔ استاد ء دمی اینگو آنگوری کو، گوشی نہ، یہ ہر شپ انچ کن۔ گڑا یک شپے استاد ء گو، شپ ء ہمے وقت ء کہ رپٹگ ء بی من توار کنے۔ اشاں استاد ہما ٹیم ء توار کو، استاد ء تو ملا فاضل واب انت۔ استاد ء زانت، تو قرآن تلاوت ہیں واب ء تہا۔ اے رپٹگ ء نہیں، اللہ ء کلام ء واب ء تہا ہم تلاوت کنگ ء۔ یعنی حافظ القرآن اگر یہ دور بوتے تو ما اے گوشتگ ات کہ مولانا حافظ قاری ملا فاضل۔ بلے آ زمانگ ء فقط ہر کہ یعنی درجہ ای چیک کہ مزن بوتے، چونکہ جنرل فلانی، ہمے پہ یک درجہ و نامی بوتے ملا۔ تو اے ملایان و اے عالمان، اے راج ء دین و دود و زبان و کلچر تمام داشتگ انت تاکہ مئے دورا۔ مئے دورا اگر ما شاعرانی تہا چاریں، واجہ مولانا محمد عبداللہ صاحب رحمت اللہ علیہ، ما شر چارتہ، ملا فاضل شعر ہم ونتگاں، چارتگاں، گوش داشتگاں۔ اگر ملا فاضل ہم مرچی موجود بوتیں، زندہ بوتیں، اے دور بدیستیں، گوشتے واجہ عبداللہ استاد تو شاگرد من۔ ار ہم دگہ راہ نیست بغیر ہمیں حقیقت قبول کرنا۔ اے و بوت واجہ ہمیں ملا و ہمیں علماء، مولانا عبداللہ صاحب وت وتی ہم عصرن کہ انتا دوسرے نام مشمے دیما عرض کرنا۔ واجہ ء واجہ ہم قد، ہم عصر، ہم عمر اور ہم بڑو، مئے ملکی اصطلاح ما گوشیں واجہ عبدالغنی منیب افشانی کہ بری بری مردم چاری واجہ منیب اور واجہ روانبد ء ہمیں محسوس بی، مخصوصاً منی وتی ذاتی تجربہ ہیں، ہمیں محسوس بی کہ من وت ای فیصلہ کرت نہ کناں کہ چہ ای دوئیناں کئے پیسر و کئے رندا۔ جاہے مردم چاری کہ 19 و نیم اشی، دومی جاہ چاری 19 و نیم آئے، دیگہ جاہ چاری 20 اشی، دیگہ جاہ چاری 20 آئے۔ لیکن شہرت اتفاقاً مولانا عبداللہ پیشینی رحمت اللہ علیہ گیش بوت، ہمیں پہلوانانی برکت کہ شعر واجہ شنگ بوتاں ادا اودا۔ باقی مولانا عبداللہ پیشینی رحمت اللہ علیہ معاملہ ء تہا دگہ یک چیزے کہ واجہ اشرف سربازی مرحوم ء وتی شونگال ء تہا اظہار ہم کرتہ کہ وتی شعری ضرورت ء بنیاد ء سرا آئی لفظان ء مان کرتہ، بغیر اے چارگ ء کہ اے لفظ بلوچی ء، پشتو ء، سندھی ء، پنجابی ء، عربی ء، انگریزی ء، چے اے نہ چارتے۔ تو بعضی مئے انچیں دوست کہ شاید جہلانکی ء ایر نہ کپاں، آیاں ہمے گوشتہ کہ واجہ کتاب چہ اجنبی گالاں پر انت۔ لیکن مولانا عبداللہ پیشینی شعرانی تہا، من عرض کنگا اتوں شمئے خدمت ء کہ مولانا روانبد صاحب ء شعرانی تہا کارمرز بوتگیں بلوچی لغت آ ہم ہمینکدر انت کہ یک کتابی ء، یک زبانی ء اے حوالہ ء کمیت پورہ کناں۔ یعنی کمک نہ، سک باز۔ اے بوت واجہ روانبد ء گپ۔ باقی شیخ منیب افشانی رحمت اللہ علیہ چندے شعر ما اشکتا، چہ کہ آ واجہ ء شعر دیما نہ گوستگاں باز، چندے شعر من اشکتا۔ اینکہ زبان ء صافی و بلوچی خزانہ و اے لغت ء حوالہ ء پہ زور و گہرتیں شعر آ گڑا ہمے واجہ ئیگاں۔ و پدا واجہ ء اے دگہ معاصر منی پدر بزرگوار واجہ مولانا عبدالحق حقانی رحمت اللہ علیہ کہ آ واجہ ء گوں مولانا روانبد رحمت اللہ علیہ اے پدا چار ء چار ہم عمر ہم عصر ہم بوتگ انت و یک دگرا دوست و تعلقدار و چہ یک دگر علمی و ادبی استعدادات و صلاحیتاں فائدہ زوروک بوتگ۔ تو منی والد صاحب ء شعرانی تہا حسن آئی ہمشی کہ بغیر بلوچی دگہ ہچ چیز آئی مان نے، صاف صاف بلوچی۔ و دومی پدا واجہ ملا ابابکر کلمتی رحمت اللہ علیہ۔ واجہ کلمتی رحمت اللہ علیہ شعر و آئی شاعری کہ ما چاریں، آ ہم تقریباً واجہ مولانا عبداللہ صاحب بالکل انچو سمجھ کہ ہما چاکر و گوہرامی چکانی ہسپانی گوشت چہ اندازہ یک دگرا دور و نزدیک اتن، شنی شاعری مثال و میل ہمیں پہ۔ تو اے وجہ منی تئی زبان سنبھالوک و گور و خیر کنوک و داروک ہمے طبقہ بوتگاں۔ اے و بوتاں شاعر، نویسوک۔ و دومی، یک زبانی آرا تا وقتی کہ تو قلم و کاغذ دستا نہ دیے، آ زبان بازاری زبانی و پجارتگیں زبانی نہ بی۔ اے میدان تہا ہم اگر کسی حق تو چارگ لوٹے، اور خیر محمد ندوی ہے، مدرسہ فارغ التحصیل ہے۔ ونتگی انگریزی ہم ونتا، ہما زمانگے میٹرک پاس ہے، انگریزی تعلیمی ہم ونتا، گوربام شتا انگریزی سکگا یک دور یہ کر۔ لیکن ہستیں عالم دین ہے۔ بلوچی اولی رسالہ ہما جوڑ کن۔ مفتی محمد عثمان رحمت اللہ علیہ، مولوی محمد حسین عاجز وغیرہ وغیرہ، ہمیں طبقہ ہیں۔ اے دگہ رندا باز آہتا۔ درینانا وشہتیں چہ دل جہلانکی، چہ ظہور شاہ ہاشمی بہ بی، اکبر بارکزئی بی، عبدالصمد امیری بہ بی، ہمیں واجہ بہ بی، سربازی، خامرزی، اشرف۔ آیانی دگہ بازی نیاں، چہ کرے نام گرگ نبی۔ اے تمامیں اہتگاں پترا نشتگاں خیر محمد ندوی ء و چہ ہمود پد شتگاں برزا۔ ہما واجہ دست چیر ریڈیو اسٹیشن ء کارش کرتگ۔ تو مانا اشیں کہ تئی زبان و تئی کلچر و ادب ء محافظ ہمیں طبقہ یاں، تو اشانی اے خدمات اگر ڈالچار کنگ بباں، اے افسوس ء گپ۔ اے کسے کہ وتی زبان، وتی ملک، وتی کلچر ء واسطہ یک جاہے و نپادے لوٹی، گڑا آ اے پیمیں کار نہ کنت واجہ۔ و کمیں گپ واجہ اشرف سربازی جندے بابت ہم مختصر عرض کناں کہ اشرف سربازی و ہما چندے دگہ افراد کہ عمر ء تقریباً یک انت، چونکہ امیری مرحوم وغیرہ وغیرہ، بازیں نام ہیں، بازینانی خدمات ہم ہستاں۔ ڈاکٹر نعمت اللہ گچکی، امان اللہ گچکی، کہ بازیں شریں جماعتی و تمامینانی اے پیمیں خدمات و معاملہ تہا کرد ہستاں۔ ادا آ طرف بلوچاں جمال دینی وت وتی پد و رنداں، یا کہ گل خان نصیر مرحوم کہ انقلابی لبزانک ء تہا یک مزنیں پیش گامے، واجہ حاجی عبدالقیوم مرحوم کہ ہم یعنی اے حوالے ء وت یک تحریک و تاریخی دوئیں۔ تو اے تمامینانی وتی یک قدرے اور قدے بلوچی ادب ء تہا یک عیبے بلاہیں ہنو گندگ بیت۔ آ عیب ایشیں کہ ادبی و یکے ادبی معنی ہما کہ وانگ و لکھگ ء ادب ما شروع شی، یکے ادب ہما کہ میں عام بلوچ گوشی ادب دار و بے ادب۔ ہاں، ایشی سرپد بے وت۔ اے چونیں بے ادبیں چکے، اے چونیں بے ادبیں مردمے۔ اے ادب ہا، وانگ و لکھگی ادب ہا، لیکن اخلاقی ادب کہ یک چاگردی ء، یک فردی ء قدر و عزت و احساس دیوکیں آ کم ہے بلوچی ادب ء تہا۔ اے کمی مارا دور کنگ لوٹی۔ و دومی ادیبانی تہا، ادبی چاگرد ء تہا انفرادی فکر، انفرادی و تنہا پروازی و تنہا پردازی، اے ہم یک بیماری ہے۔ اے پیمیں دگہ بازیں امراض ہیں۔ و دگہ یک نقصے و عیبے ہمیش انت کہ مئے علماء کرام ء طبقہ کہ بلوچی لبزانک و ادب ء تہا اگر کردارے ادا کنگ بلوٹی ہم، آ بزگ حیران بنت۔ کئی کرا من ننداں و پاد آیاں؟ من کجا برواں کہ بانی ہمیش انت۔ ملا فاضل بہ بی، چہ ملا فاضل و آئی دورے، چہ جام دراک، چہ نزاناں کئے و کئے و، ہر یکے کرناں پشتا روان بہ بے و دیمے انگو بیائے، درا ہمیش انت۔ بلے مرچی دینی مدرسہ استاد یا طالب علم پہ وتا میدان نہ گندی، چیا کہ ایدگہ واجہ قبول نہ کنن تو آرا کس مان نیاری۔ قومانی تہا اے پیمیں شعور آیانی مستقبل آگاہی و بیداری و مستقبل مقام حاصل کنگ ءِ واسطہ پریشانی ءِ گپ۔ باید انت کہ تمام طبقات اے حوالے ءَ ہر وقت متحرک بنت۔ یک نمونہ من شمئے دیما اوشتاتگ کہ منی پدر بزرگوار کہ مولانا عبداللہ روانبد رحمۃ اللہ علیہ ہمیشہ وترا شاگردی گوشت، یا ما ہمے واجہانی شاگرد، ما ہمے واجہانی دستا رستگیں مردم تنہا ایں، مارا ہمراہ نی، بعرض معذرت۔ ما اے تنہائی مفید نہیں پر ملک و قوم ادبی حال و مستقبل۔ اے بوتن چندے عرض واجہ، چونکہ وقت کم انت و مصروفیات باز۔ دگہ یک چیزے اش انت کہ مولانا عبداللہ پیشری رحمۃ اللہ علیہ شعرانی حوالہ کار بوتہ، بلے کار ہم انچیں بوتگ کہ جاگہ جاگہ مردم حیران انت کہ اے کار چون مہ بوتیں نہ باید انت۔ مثلاً مئے عزیزیں دوست و مزنیں دانشور استاد عبدالرؤف ملازئی، آیانی ٹیم ءَ کتاب بہترین پیمانے ءَ واجہ کتاب شائع کتگ۔ پدا ہما کتاب دوبارہ شائع بوتگ ات، ہمدک چہ کراچی ءَ مئے عزیزیں برات واجہ اصغر علی آزگ ءَ معلوم انت، میرے خیال ءَ کتاب مقدمہ ءِ تہا من وانت کمے اشارہ ہم کرتگ۔ اے ہم شریں پیشپال نہ انت۔ ہر چیز پہ ہماہنگی، پہ ربط، پہ ضبط، پہ نظم، پہ ترتیب و طریقہ۔ و دومی، مثلاً ہمے بزرگوارانی کہ من نام گپتاں، اشانی کتاب ہم ہستیں، شائع کنگ ہم لوٹاں۔ و بہترین سرمایہ و بہترین خزانہ ہم پہ بلوچی ادب و بلوچی علم۔ تو اشانی طرف ہم توجہ بہ بی بایدیں۔ بایدیں کہ مئے دوست و احباب و ہمے کتاب کہ انو شائع بوتا، ما اول تا آخر نہ چارتا کہ من دیگہ ٹہلے بکناں، بلے گیشتر جاگہ ہم من چارتا۔ اتفاقاً گنجائش ہست ات کہ مزید اشرا یک ماہ کپے اگر تاخیر بوتیں و یک نظر ثانی انگہ شرترینے ببوتیں، انگہ کتاب شرتر دیما اتک۔ بلے خیر، ہرچی کہ بوتا بوتا و دیمتر اللہ زندگی بدن، کوشش کنگ ببن کہ انشاءاللہ ہرچ رنگے چہ دومی رنگا بہترین پیمے و بہترین ڈولے دیما بیں۔ و من شمئے منتوار اوں کہ شما منا شرف دات و اے دیوان ءِ تہا لوٹت و وتی خیالاتانی ظاہر کنگ ءِ فرصت ہم دات و انشاءاللہ بلوچی زبان و ادب و علمی خدماتانی حوالہ ءَ ما وت و وتی ہمراہاں شمئے خدمت ءَ ہر وقت حاضر اوں انشاءاللہ۔ و اے حوالہ ءَ گیشتر دیما روگ ءَ ہرچی کہ شمارا اللہ پاک ہمت دنت، ما ہم شمئے ہمراہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.